کرݨی، ٹھیک ہے جی؟ بندہ تکڑا ہے، ذرا میں ݙر ویساں۔ چلو، پوری تقریر دا خلاصہ ہک بندے اپݨے انداز وچ لکھے، چند شعریں وچ، آکھو تاں سݨا ݙیواں۔ ایہا تقریر جیڑھی تہاکوں سݨائی پئی میں، پوری تقریر ہے۔ تہاکوں سمجھ سرائیکی آندی پئی ہے؟ اکا نہ آوے، میں تاں سرائیکی ہی سݨاوݨی ہے تہاکوں۔ اللہ کرے سمجھ آ ویسی۔ اللہ ٻیلی ہووی سڄݨو، اڄ میں جھوک لݙائی وینداں، عملاں باجھوں ݙیکھ گھنو سئیں، دنیا توں کیا چئی وینداں۔ اللہ ٻیلی ہووی سڄݨو۔ میت، جنازہ، زبان حال نال ہک پیغام ݙیندا پئے، کندھا چاوݨ آلیاں کوں، دھمالݨ آلیاں کوں، ورثاء کوں، برادری کوں، او پیغام ذرا سݨے۔ الیندا تاں نہیں، زبان حال نال۔ اللہ ٻیلی ہووی سڄݨو۔ تھوڑا غور نال سݨسو، ذرا میرو ݙیکھ کے، بات جلدی انشاءاللہ۔ اللہ ٻیلی ہووی سڄݨو، اڄ میں جھوک لݙائی وینداں، عملاں باجھوں ݙیکھ گھنو سئیں، دنیا توں کیا چئی وینداں۔ اللہ ٻیلی ہووی سڄݨو، روز قیامت میلے تھیسن، سڄݨو ہݨ کرلاوو نہ، ہک تل محض نہ مہلت ملسی، مفتی شور مچاوو نہ۔ منی وینداں حکم الٰہی، ہر ہک توں مکلائی وینداں، عملاں باجھوں ݙیکھ گھنو سئیں، دنیا توں کیا چئی وینداں۔ اللہ ٻیلی ہووی سڄݨو، چھوڑی وینداں مال جگیراں، لوگ بیگانے کھاسن پئے۔ اے دنیا اے مسافر خانہ، کئی ویسن کئی آسن پئے۔ چھوڑی وینداں مال جگیراں، لوگ بیگانے کھاسن پئے۔ اے دنیا اے مسافر خانہ، کئی ویسن کئی آسن پئے۔ ٹر ڳئے کئی سلطان سکندر، ٹر ڳئے کئی سلطان سکندر، ایہو کجھ میں سمجھائی وینداں۔ عملاں باجھوں ݙیکھ گھنو سئیں، دنیا توں کیا چئی وینداں۔ اللہ ٻیلی ہووی سڄݨو۔ عملاں باجھوں کجھ نہیں چا ڳئے مالک ہݨ جاگیراں دے۔ عملاں باجھوں کجھ نہیں چا ڳئے مالک ہݨ جاگیراں دے۔ کئی شے نال نہ چا ڳئے باجھوں، صرف دو گز لیراں دے۔ کوئی کہیں دا یار نہیں بݨدا، کوئی کہیں دا یار نہیں بݨدا، سب نوں میں ازمائی وینداں۔ عملاں باجھوں ݙیکھ گھنو سئیں، دنیا توں کیا چئی وینداں۔ اللہ ٻیلی ہووی سڄݨو، غفلت دے وچ عمر گزاری، ویندا ہاں پچھتیندا ہاں۔ غفلت دے وچ عمر گزاری، ویندا ہاں پچھتیندا ہاں۔ قبر حشر دی منزل بھاری، تہوں ویندا تڑپیندا ہاں۔ رب رحیم غفور سݨیندے، رب رحیم غفور سݨیندے، آس ایہا ہک لائی وینداں۔ عملاں باجھوں ݙیکھ گھنو سئیں، دنیا توں کیا چئی وینداں۔ اللہ ٻیلی ہووی سڄݨو، بعد جنازے کوئی نہیں کھڑدا۔ ہر کوئی پیا مکلیندا ہے، بعد جنازے کوئی نہیں کھڑدا، ہر کوئی پیا مکلیندا ہے۔ خویش قبیلہ آخری منزل قبر تئیں پُڄ ویندا ہے، خویش قبیلہ آخری منزل قبر تئیں پُڄ ویندا ہے۔ واپس ہر کوئی آہدا ویندے، واپس ہر کوئی آہدا ویندے، میت نوں دفنائی ویندا، عملاں باجھوں ݙیکھ گھنو سئیں، دنیا توں کیا چئی ویندا۔ بل تؤثرون الحیاة الدنیا والآخرة خیر و ابقیٰ۔ اللہ دے جیڑھے ویلے زندگی اللہ تہاکوں ݙیوے، زندگی اچ رہ کے آخرت دی تیاری کیتی کرو، اللہ تہاݙی زندگی وی سوہݨی کر ݙیسی، آخرت کوں وی اللہ سوہݨا بݨا ݙیسی۔ اللہ عمل دی توفیق بخشے۔ سارے ساتھی اپݨی جگہ تے ٻیٹھے رہو۔ 5، 10، 15 منٹ اگر اُتے تھی ویسن تاں کوئی حرج نہیں، ٹھیک ہے نا سئیں؟ بڑی مہمان نوازی تساں کیتی ہے، تہاݙی جیڑھی ہے توجہ ہے، یاد راہسی انشاءاللہ۔ دعائیں کریندے رہسوں، تساں وی دعائیں کریندے رہوائے۔ میں استاد جی کے گزارش کرینداں، تشریف گھن آون فضیلۃ الشیخ، شیخ عبدالرحمن شاہین حفظہ اللہ، دعائے خیر وی فرمیسن تے نصیحت وی فرمیندن۔ اللہ ساݙے بھائی قاری عبداللطیف صاحب، انہاں دے معاونین، محسنین، رفقاء، احباب، ایں مسجد دی انتظامیہ، جماعتی، مقتدی، جتنا وی آئے ہو، اللہ سب دی محبت، محنت قبول فرماوے۔ جزاکم اللہ خیرا۔ السلام۔